اچھا دوستو، پہنچ چکے ہیں بکھر، لاری اݙے دے وچ ہی کھڑے ہیں۔ اے ٻول۔ خیر ہوسی، ݙیکھ، کوئی شکاری ہے صحیح۔ تھل دے شہزادے ہن، اساں بکھر دے شہزادے۔ فرق ہکو ناں دا۔ نہیں، بکھر تے تھل ہی۔ مارکا پھل کے نہ آوا ہے بھائی، اس روڈ دے اتے میانوالی توں ملتان۔ اللہ اکبر، جیڑھی ساری پوزیشن۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ امید کردا ہاں سارے خیریت نال ہوسو۔ اڄ دا پیارا تے مزیدار جیہاں ولاگ کن شروع۔ ولاگ شروع کرݨ توں پہلے جنہاں بھرا میرے چینل کوں سبسکرائب نہیں کیتا تے جلدی جلدی کر سبسکرائب، تے وت کریں اڄ دی مزیدار ویڈیو شروع۔ تے دوستو، فرسٹ ٹائم the time ہے، تقریباً 7:30 تھیندے ودے ہوسن، بلکہ 7:30 ہی کرنا تھیا ہوسن نال۔ تے فرسٹ ٹائم آدمی وی سویرے سویرے نال کر سوکھا تھیندے، جلدی تھیندے۔ تے ہک چھوٹا جیہا کم ہے، کوئی ہک پنڈی رہ ڳئی، ݙو پنڈیاں بھری کھڑاں، انہاں کوں ٻاہر سٹݨے کیونکہ تھوڑا ولا ہل مارنے نا، تے اس وجہ نال اس سائیڈ مارے پن، اس سائیڈ ہل مارنے۔ تے وت انہاں کوں میں آکھیا پچھے تی بھر گھناں تے وت کوئی ٻیا کم۔ تاں دوستو، میں بھر گھناں، ملدے تھوڑی دیر توں بعد۔ اچھا دوستو، الحمدللہ ہک کم توں جان چھٹ ڳئی ہے، چھوٹے نال لݙوا چھوڑا میں بھوں، او گھر کن یعنی سٹیسی، جیویں وی کوئی بٹھے والا آسی انہاں کوں ویچ چھوڑیسوں۔ تے دل کیتے کوئی امرود رود رے پٹاں، امرود کھڑے ہن تے فل پکے کھڑے ہن، فل پکے کھڑے ہن۔ چل آ جا، ٹائم پھر آ کھاوݨا تے بسم اللہ، موسٹ welcome, آ ونڄو۔ کہ نہیں کھاوݨا تاں اپݨے نصیب دل۔ اچھا دوستو، میں چند ݙیہاڑے پہلے نا ویڈیو چ آکھیا میکوں بھئی تتر چاہیدے چھوٹے، تے پتہ نہیں کتنے بھراواں آکھیا بھئی یار ساݙے کول پئن آ کے چا نے، ساݙے کول پئن آ کے چا نے۔ تے لیکن ڳالھ پتہ کہ سارا سین جیڑھے یاد ہے سو گفٹ ݙیندے۔ ہݨ میں کیندے کول ونڄاں؟ میکوں تقریباً گھٹ ہی تے کوئی 15، 20 بندے ہن جنہاں آکھیا بھئی ساݙے کول ٻچے نکلے پئن آ کے جوڑا چا نے۔ تے کوشش کرینداں اڄ ہک بھائی کول پئن میرے اپݨے علاقے دے وچ اتھاں، تاں اوندے کول ونڄ کے چا گھناں، کیونکہ او چھوٹا ہݨ تنگ کریندا پئے ٻہوں زیادہ بھائی۔ ہݨ میرے تتر تتر سکول کھل ویسن تے وت سین خراب تھیسی۔ تاں اڄ کوشش کرینداں انشاءاللہ کہ نا، تتر چا گھناں۔ ول ڳیوم تاں تساں وی نال ویسو میرے، اگر نہ ڳیوم تاں وت جان چھٹ۔ امید ہے کوشش کرینداں ویساں اڄ۔ اچھا دوستو، اتھوں تاں میری ڳئی ہے جان چھٹ، نویں کیس which پھس ڳیاں۔ اتھوں بھوں چاوݨا ہے تے گھر سٹݨا ہے۔ آیا وداں، ہک نال کزن ہے، او اپݨے تاں گفتگو تے لڳا کھڑا کہ چھوہراں نال سامݨے۔ تے اے اساں بھوں چا گھنوں تے وت ویندا پئے انشاءاللہ بکھر۔ جنہاں بھائیاں تتراں دا آکھا ہویا ہے، بھئی تتر آ کے چا نے۔ تاں انہاں ہݨ میکوں تقریباً اڄ تریجھے ݙیہاڑے فون تے فون ہے بھئی آ کے تتر چا نے۔ تاں اڄ وت ویندا پئے انہاں کول تتر چاوݨ۔ تاں ملدے ہیں وت انشاءاللہ تیاری شیاری کر کے تے بکھر جس ویلے روانہ تھیسوں اس ٹائم ملسوں۔ ہݨ میں بھوں لݙ گھناں تے وت ملدے ہیں تھوڑی دیر توں بعد۔ دوستو، پہنچ ڳئے شانی کولوں، چیندے پئے ہیلمٹ، کیونکہ اڄ کل، don't worry baby, اڄ کل کم چلا کھڑے، کڈھ کڈھ استاد۔ اے گھر نہیں ویندا پیا جو بچی تے او روݨ لڳ ویندی ہے۔ تے اسی نال وت 17 تے 17 تے ݙیاں ہیں گھر تے ہیلمٹ چیندے پئے، میں گھروں ہیلمٹ احتیاط چنڳی ہوندے آہدن۔ تے وت ملدے ہیں بکھر، نال نال تے تہاکوں رستے انجوائے کرویندا ویساں، لیکن بہت زیادہ ہے، سورج دی تپش چیک کرو۔ تے وت اتھائیں ملدے ہیں انشاءاللہ بکھر ونڄ۔ مارکا پھل کے نہ آوا ہے بھائی، اس روڈ دے اتے میاں ملتان۔ اللہ اکبر، جیڑھی ساری پوزیشن تھئی آندی تہاکوں ݙکھاوݨی حالتاں۔ اے سرائے مہاجر وی سامݨے، چیک کر کے جیڑھی دھوڑ بھبوت اٹھیندی پئی ہے۔ کول ویسے تو کیا پتہ لڳ تھوڑی ہے نا۔ کش گل جیڑھی اساں بھگتائی آندے، گزاری آندے اساں۔ معاف کرے۔ اے پوزیشن ہے، چیک کرو۔ ہݨ کپڑے چھنکے وے کھڑے، میری تے کوئی حالت، تو پچھے بیٹھا ہے، تیری حالت ٹھیک ہے۔ میری پوزیشن ٹھیک ہے۔ ہیں؟ تو بچ نہیں۔ اچھا۔ پچھلی سائیڈ تے بچ نہیں۔ اچھا دوستو، بھائی دا احسان ہے، اس موٹر چلا ݙتی ساکوں۔ منہ پائے دھوندے۔ حالت تساں میری ݙیکھ تے کیتی ہے، میں ہیلمٹ ہی کیتے ہیں، مگر اللہ معاف کرے، زیادہ۔ دو تین آپ۔ اوئے ہوئے ہوئے۔ ہاں، دھو، دھو۔ کریم ہی لے ڳئی مری۔ ہر شے لے ڳئی۔ تے کریم، پاؤڈر جو لاڳے، کریم ہی لاوݨ دی کوئی ضرورت آئی؟ نالا کا کریم تے پیسے نہ ہوون، پاؤڈر لوا سکدے۔ آرام نال۔ جے بغیر پیسے کریم لواوݨے تے سرائے مہاجر والی سائیڈ تے آ وڑو۔ نہیں آوݨا۔ نہ، اساں وچوں راہ نکلے سو کوئی نواں ہے۔ او تیری خیر، او ویندا پیا، او ویندا پیا۔ چھلانگ توں ݙردا ہے۔ بڑا ودے ہو۔ اچھا دوستو، پہنچ چکے ہیں بکھر، لاری اݙے دے وچ ہی کھڑے۔ تاں میرے بہت ہی پیارے بھائی ہیں ملک پرویز سنگو صاحب، تاں بھائی ہوݨی تھائیں آئے ودے ہن۔ ویسے تاں بھائی ہوݨاں تعلق تھاپور نال ہے۔ تاں ساکوں یاد چا کیتے نے بھئی تساں آندے پئے وے تے ملاقات کریں۔ بے حد مشکور ہیں بھائی ہوݨاں تے، اللہ پاک سلامت رکھے۔ تے بھائی ہوݨاں تے میں کم لایا ہئی تے اسے کم دی وجہ نال بھائی ہوݨاں کوں میں وی یاد کیتا تے بھائی یاد کیتا جا۔ کم یاد ہے میرا؟ کم میرا کریندے پئے وے اڄ؟ ٹھیک ہے۔ اوئے واہ، کیا سین ہے، کرے سوال؟ ٹھیک۔ جیڑھا کم ہے بڑا امپورٹنٹ آئی، تاں او وی ہک میرا ولاگ بݨنا ہے، اوندے وچ وی ہک ٻہوں مایہ ناز شخصیت ہے بکھر دی، اوکوں ملݨا آئی۔ تاں انشاءاللہ اوکوں ملسوں۔ بھائی میں کم ہے، اگر بھائی کیتا تاں، نہ کیتا تاں جان چھوڑیندی مرضی۔ تاں جلدے پئے وے۔ کریسو؟ دیکھ نہ ہے۔ کم بݨ ڳئے دوستو۔ تاں باقی جیڑھے کم واسطے میں آئی، تاں پہلے او کم کریندے، او کم کر کے تے بعد بھائی نال انشاءاللہ۔ بھائی آکھسی تے بھائی دے نال ہی اللہ خیر کیتی۔ نال ٹچ رہوے۔ اچھا دوستو، حالے لاری اݙے چ ودے ہاسے۔ تاں میرے بہت پیارے بھائی ہن۔ پہلے تاں میرے ہمسائے رہ ڳئے ہن۔ تاں ہݨ ساکوں چھوڑ آئے، چنڳی نہیں وے کیتی۔ نہیں، نہیں۔ کہ ساکوں چھوڑ کے تساں شہر ٹر پئے وے۔ پہلے تاں ہنے دیہاتی، ہݨ ممی ڈیڈی لڑکے بݨ ڳئے نے۔ نہیں، نہیں۔ تاں اللہ پاک انہاں کوں سلامت رکھے۔ تو تعارف کراؤ نا اپݨا۔ میرا نام عمر زمان ہے، اساں اپݨا یوٹیوب چینل ہے بکھر دا شہزادہ، تے او سرائیکی ولاگنگ کریندے ہوندے تے۔ جی ٹھیک ہے بھیا، تساں اپݨا تعارف کرائیں۔ ماشاءاللہ، میرا نام طلحہ ہے تے میں بھائی ہوݨاں نال رہنا، میرے بیسٹ فرینڈ ہے۔ ٹھیک جی۔ تاں یعنی بھائی عمر ہوݨاں نال آئے ودن، تاں بھائی ہوݨاں دا یوٹیوب چینل ہے بکھر دا شہزادہ۔ تاں ولاگنگ میری تقریباً کریندے نے حساب کتاب، میں سرائیکی نال کریندا تے اے سرائیکی کریندے۔ تاں بھائی ہوݨاں کوں زیادہ توں زیادہ جتنے وی بکھر دے ویور ہیں یا میرے ویور ݙیکھݨ والے ہیں، تے لازمی سپورٹ کرے، لازمی سرچ کر کے ݙکھائے۔ تے میرے قابل عزت پیارے بھائی ہیں۔ اے تھل دے شہزادے نے، اساں بکھر دے شہزادے ہیں۔ فرق ہکو ناں دا۔ نہیں، بکھر تے تھل وچ کیڑھا فرق ہے؟ جی۔ تاں اے شہر تھی ویندے تاں دیہات تھی ویندے۔ جی۔ تاں لازمی، کیونکہ میرا انہاں نال فیملی تھرو ریلیشن شپ ہے، کیونکہ میرے ہمسائے رہ ڳئے تاں تقریباً گھاٹی ہے تاں گزارے ہو تساں 10، 15 سال۔ جی۔ 15 سال تاں تھلے گزارے ہن، تاں ول بکھر آ ڳئے ہن۔ پہلے بکھر ہن تے بکھر تھل ڳئے ہن، آ ڳئے ہن۔ تاں لازمی بھائی ہوݨاں دے چینل تے وزٹ کرے، کافی اچھی ویڈیو بݨیندے ہن، اللہ پاک انہاں کوں سلامت رکھے۔ تاں باقی ولاگ دے نال بھائی سارا نہیں پہنچا حالے تک، اساں لاری اݙے دی کھڑے ہیں۔ بھائی آکھے میں لاری اݙے چ پہنچدا پیاں۔ باقی پرویز بھائی نوں لڳے ڳئے سائیڈ تے، انہاں کن واپسی والا دوبارہ ویݨے۔ او بھائی دی انتظار ہی کھڑے، بھائی آندے تاں بھائی نال ویندے اڳاں انشاءاللہ۔ اچھا دوستو، پہنچ چکے ہیں بھائی ہوݨاں کولوں۔ بھائی ساکوں یک ٻچے چا کے آن ݙتے نے اپݨے والے، اے چیک کرو۔ چار اس سائیڈ ݙیکھݨ۔ بس ٻولدے پئے نے، ہݨ اے اللہ کھڑا ہی کھڑ۔ میں شکاری ہاں تھوڑا بڑا، ہاں تاں کو ٻول پوندا ہوئے۔ ٻولسی ٻچہ، ٻولسی، ٻولسی۔ اے ٻول۔ خیر ہوسی، ݙیکھ، کوئی شکاری ہے صحیح، ہاں۔ تاں بھائی ہݨ یعنی ہک جوڑا اساں گھنݨا ہے۔ تاں ہݨ کوئی پنجرا چھوٹا جیہا گتھی چاوݨ لڳ ڳئے، ساک تھک میں گھت ݙیندا تے وت تساں لڳے ونڄے۔ اچھا دوستو، چا گھدن بھائی ہوݨاں کول تتر۔ تاں اساں ہݨ میں ہک امپورٹنٹ جاہ تے، او وت تھک میں اڳلا ولاگ ݙسیساں، کہ نہیں؟ وت اڳلا ولاگ جیلے میں اپلوڈ کرساں تاں خود نوں پتہ لڳ ویسی۔ تاں باقی امید ہے اڄ والا ولاگ پسند آیا ہوسی۔ ولاگ میں ݙو ترائے اکٹھے بݨیندا پیاں۔ تاں ملسوں انشاءاللہ اڳلے ولاگ دے وچ، تب تک کے لیے اللہ حافظ۔ اڄ والا ولاگ اپلوڈ کریندے پئے ہیں تے باقی جیڑھے اڳلے ولاگ ہن وت انشاءاللہ او وی نال نال اپلوڈ تھیندے رہسن۔ بائے بائے تے حیدر حیدر۔